الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه وخلانه إلى يوم الدين. برادران اسلام، الله شکر گزارم اگرین کہ اللہ مرا اے مبارکیں دیوانے جوڑ کن کے توفیق داتا او اے مبارکیں مسجد ادارہ شکر گزاریں کہ مارا اے چیزیں وتی مادر زمانہ بیان کن کے چانس دات گے. میں اللہ کرا دعائیں کہ مارا شمارا درستاں اخلاص بدا میں وتی سجیں عبادتاً توکا. برادران اسلام، ہر یک نبیہ براتو عزیزہ، ہر یک نبیہ یک معجزه بتا، هر یک رسولی یک معجزه بتا. الله رب العزت پیغمبر را داتگاں مردمان واسطہ آیا کنچی چیزیں دات کے عام مردم یہ چیزیں کتنا کاں. وانا یک کتاب ہم دات گے کہ یہ کتاب یک راہی بی زندگی گزارین کو واسطہ ایو امت واسطہ. ہاں چونکہ میں نبی محمد صلی اللہ علیہ وسلم واسطہ اللہ رب العزت قرآن الکریم نازل کتا. و قرآن ہمیں معجزیں برات عزیزہ کہ قیامت روچہ تک آستے ہیں. اگر قرآن چیز کنک بھی گوڑا یہ بزن قیامت آئے کا نشانی ہے. دلان چے و کتاباں چے قرآن چیز کنک بھی یہ قیامت نشانی ہے. یہ گوڑا قرآن چی چیز زبرات عزیزہ. قرآن بارہ اللہ رب العزت ہمارا چیز سکارن تا میں واجب چیئیں قرآن درمیان ہمارا چی کنگیئیں. گوڑا یہ سجن چیزیں انشاءاللہ برات عزیزہ یہ مبارکیں دیوانا ما سکیں. اللہ رب العزت فرمائتا لقد انزلنا الیکم کتابا فیہ ذکرکم افلا تعقلون. شم واسطہ میں یک کتاب دیم داتا، یہ کتاب تو کا شمیں عزت استیں، فیہ ذکرکم شمیں عزت استیں، افلا تعقلون گوڑا شما ہوش نکنے. اللہ رب العزت فرمائتا وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ. اے محمد صلی اللہ علیہ وسلم اے کتاب اے قرآن یک عزتی تی و تی قوم واسطہ. وَسَوْفَ تُسْأَلُونَ گوڑا شمارا جوس کنک بیتے ہیں. چی مارا جوس کنک بیتے ہیں؟ ما قرآن وانتا، ما قرآن سرپت بیتگیں، ما قرآن سر عمل کتا، اے قرآن ما شئن کتا، ہمیں چیزن بارے مارا جوس کنک بیتے ہیں. اے قرآن برات عزیزہ یک روشنائی اللہ طرف واسطہ، اللہ طرف میں واسطہ. اللہ رب العزت فرمائتا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. یک روشنائی او ظاہر واضح کتاب. گڑا ما لوٹیں کہ یہ زندگی تو کما روشنائی تو کبیں گمراہ مبیں. ایک قرآن بداریں، اسی احکام بداریں. اللہ رب العزت وعدت داتا کہ من اعرض عن ذکری فإن له معیشتا ضنکا. ہر یک کی من ذکرہ چی دیر بھی تنگین زندگی ای واسطہ آستے ہیں. اور علماء فرمائیتا ہر یک کی قرآن روشنی قرآن احکام انسرہ بیتے گڑا دنیا گمراہ نبی و آخرتا پریشان نبی. اے قرآن برات عزیزہ اللہ رب العزت ہوتا کہ یک سائی ہمیں چیزیں موتی دماغہ بکنے کہ یک جون سائی ماننی اس سے مردمہ فائدہ ملی اچھ فائدہ نہ ملی. ہنچو یہ قرآن یک سائی اگر یہ قرآن یک کی دلامہ بھی بڑا انسان جن اس کے جونی اچھ فائدہ ماننی اچھ خیر ماننی. اللہ رب العزت فرمائتا وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا. ہاں چونکہ میں دیما تی درمیانا
یک سای ما وحی کتا تی واسطه كذلك أوحينا إليك روحا من أمرنا موتي أمرات الله رب العزة فرماي كيك سايما وحي كتا تی واسطه گوڑا ہر یک کی اتی دلا بچاری قرآن ای دلا ها گنے ہگا ہستیں گوڑا بزان یا ای جونا ساما اگر چی دلا قرآن نیستیں گوڑا کوشش بکن قرآن چی دیر مبی رسول صلی اللہ علیہ وسلم فرمایتا ان الذي ليس في جوفه شيء من القرآن كالبيت الخرب ویرانے لوگے تو لوگی جاگئی بھی علت دیانتے 20-40 سال آئی تو که هیچ مردم نگوزی چطور بی ولی هر دل قرآن نی ای حالا میشه ای چیزی زانگا راند براتو عزیزان درو چیز ما زانتا که قرآن یک عزته قرآن یک شرف می واسطه و قرآن یک سای قرآن یک روشنی می واسطه گوڑا میں واجب چی بھی قرآن درمیانا گوڑا ما چی بکنے کجا طریقے ہوتی زندگیاں بگوازینے ما قرآن راہا بے سجنہ چھ بیسر براتو عزیز ما قرآن بوانے وحفظ بکنے سجنہ چھ بیسر الله رب العزة ما راح حكم داتا فاقرأوا ما تيسر من القرآن فاقرأوا ما تيسر منه أميت شو الله شو آسان كم بوانه الله رب العزة فرمايته ورتل القرآن ترتيلا قرآن صاف بوان رسول صلى الله عليه وسلم حديثك فرمايته لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف رسول صلى الله عليه وسلم فرمايته كما نوشك ألف لام ميم يك حرفي ألف يك حرفي لام يك حرفي ميم يك حرفي هر یک حرفیه 10 ثواب تر رسی 100 ثوابتك و امین چو براتو عزیزه میں نیت ثواب بی امین چو گیشتر مانا اجر رسی ايش بكنك الرسول صلى الله عليه وسلم قرآن حفظه وانقباره الرسول صلى الله عليه وسلم عظيمي حديثي من قرأ القرآن وتلاه وحفظه هيك قرآن تلاوتكو وقرآن يادكو أدخله الله الجنة الله هي جنة داخلك بس إلا وشفع في 10 من أهل بيته 10 مردم واسطة وتي لوگ مردماني وتي مردماني 10 مردم واسطة شفاعت دان كان جنة داخل كانگو وكل قد وجبت لهم النار والدهين أن واسطة جهنم لك بتا نار لك بتا إيه قرآن حفظه أجر ورسول صلى الله عليه وسلم براته عزيزا مشتكى اقرأ وارتقي ورتل فإن منزلتك عند آخر آية تقرأها صاف بوان واشكوتيا بوان وبلند ببي جنة درجاتا امی درجاتا کہ یک درجه یا دومی درجه 500 سال راہ ہیں تو شانچی چکو بوازینے یک آیا ہے وڑا روچا تو نلوٹ کے قرآن حافظی بتینے تو مردموں تی مال لداتگاں تی نفس قربان کتا اللہ رایا شہادت رستا آ جاگئے ماں تو قرآن حفظ کنے اما ہی جاگئے ہور بے کو بلکہ یہ چی شتنے جاگئی ہے پہ وڑا یہ چیزیں مردوں نے لوٹی فإن منزلتك عند آخر آية تقرأها آخر آية تتوانه تی منزلت ما جاگا امودہ بتے القرآن براتو عزيزة ما قوش بداره وإذا قرئ القرآن فاستمعوا له ولو تنفسك هوش قوش بدار زين دهان قوما قوش بدار فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون بلي الله رحمتش مسرابته اگر قرآن گوش دارگا بس
होश गोश यक कुरान गोश बेदारी अल्लाह रहमत ऐसराबा गुड़ा ये चीज़ें मैं ध्यान बदिए बरात अजीज़ा चतो मा यक कुरान बुआनी हिफज बका गुड़ा ये अजर चतो बिते ये अवली चीज़ है। दोमी चीज़ कि मैं कुरान बेसमझे अगर बरात अजीज़ा शप नेमा यक बेत में बाबा बुटोके शिके पैगाम रसाले पिला वाजह तय वास्ता है तय तरफा पिला हाकमा रादा था तय वास्ता मां इंतजार करें ना बरात अजीज़ा मैंने सोब भी पचारा नहीं तो आ बाहर आप नखना हाकम बर चीज उठी अगेन ना मामा टेम टेम चार ची नहीं हमा टेम बल्कि इंतहा बल्कि मर्दकार उश्ता था मां पैसा रसाला पचकने वाने के ये वाजकर चीज उठी बल्कि ये चीज़ हुक्म दात की ये बुक्श है बल्कि ये चीज़ हुक्म दात की ये जेल कने इन्ना ना इंतजार माना कने उड़ा अल्लाह रब्बुल इज़्ज़त किताब है अल्लाह हमारा दाता कि मावती जिंदगी हमें किताब मुताबिक बकवास है ने सरपद नबे कुल हुवल्लाहु अहद मतलब ची ना जाने चिच साल वान गए कुल हुवल्लाहु अहद सिचल साल भी अल्लाह समद मतलब ची ना जाने वान गया सूरह याद है हाँ वान गया याद है उड़ा माहमिद चुपरा तो अजीज़ा कोशिश बकने कुरान बेसमझे और तफसीर किताब वलिल्लाह अल्हम्द वल मिन्ना सक्शें का या बटन जन्नत तो सज्जे आयतन तफसीर अजान है अल्लाह रब्बुल इज़्ज़त फरमाता अफला यतदब्बरून अलकुरान अम अला कुलूबिन अक़फ़ालुहा कि कुरान ना समझे अगर ते दिला कोबला लग गया अल्लाह रब्बुल इज़्ज़त फरमाता बरातो अज़ीज़ा किताबुन अंज़लनाहु इलैका मुबारक किताब मते तरफा देम दाता लियदब्बरू आयात किसी आयत बेसमझते अगर तो न समझे गुड़ा कुरान फ़ायदा हिच नबी तरह उसके अल्फाज मत वाने गुड़ा मां हमें कोशिश बिकने बरात अजीज़ा बेसमझे कि मचे वान गाएं रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते खैरुकुम मन तअल्लम अलकुरान व अल्लमह शतरे मर्दों हमसे के बे कुरान सिखाते ए तदब्बर तो कुरान वांत समझे ची बच्चे अमल इन हतफ العلم بالعمل وإلا فارتحل हर्च इल्मी तकर्र बिते अगर इल्मा अमल नतीजा नहीं आओ कार नतीजा नहीं आओ बुढ़ा रोते इमाम अबू अब्दुर्रहमान अस्सुलमी सहाबैन शागिर्द बिता इसे बरातो अजीज़ा कुरान से कर इंता मस्जिद तोका ला तिवशिक 40 साल ला तिवशिक 60 साल मस्जिद कूफा कुरान से कर इंतगे एक ये टीम जोश कुछ के कितना चीज़ा दाश्ता के इन जो साल तो इधर कुरान वानी ने से करने شيء حديث سمعناه عن رسول الله كيك حديث ما يشكته صحابين ايش كتجي صحابين رسول صلى الله عليه وسلم شيء اي حديث ايش كته हमें حديثه इंचो साल 6 साल या 60 साल हिम्मत दाता के बेनंदी कुरान बुआनी नहीं बस कारी नहीं मर्दवा खैरुकुम मन तअल्लम अलकुरान व अल्लमह शतरे मर्दम हमशा शुमारा ची क्या अर्चे कुरान सेक्का पदा सेक्का شيء حديث عمل كت سكته رسول صلى الله عليه وسلم يقاب 6 سال حج سرع عمل كتجي نتيجة شيبته كي أمي حلقة قرآن توكا الله رب العزة إيش ساقبته روش مرتي هريك قرآن واني إشياء أجر رسيقون كقرآن سنة توكا صحابين بيسر مش نام كي رندا أبي بن كعب بن مسعود رندا صحابين نام كاين ايه نتيجة بتا وهر يك طالبي يا شاگرد يا قرآن ختم كتا اشياء شاگرد تو ديما ننداريتا
دست ای سرا کتا گوشت که دنیای تو که شطر مردم توه اگا تو عمل بکنه همه چیز تو سکتا همه آیات تو سکتا که انشان سر عمل بکنه اور دنیا شطر مردم توه و صحابان براتو عزیزن صحابان سیرت تو کما گنده که سورة البقرة 8 سال حفظ كتجه كان حفظ كت نكتا أنا سامج كمزور بيتا أجينا هانتو كه آثارن توقات كه 10 آيات وانق وعلم وعمل هور كتجا صحابة 10 آيات وانق سكتجه وي آيات سرپد بيتك كي چونه آية شاني مطلب چيه وي 10 آياتن سر عمل كتجه رنده دك 10 آيات شتگا ايه صحابين طريقة بتا تميكا عمر بن الخطاب رضي الله عنه سورة البقرة 8 سال حفظ كتاب ايه سورة حفظها راند اشترك واشتري همين شو علم ايه سورته كاسته كي جوست مكا بدي افسوس همشي که ما اگر حفظ کنه قرآن یا تو چوکا حفظ کنه اینه بس قرآن یک کپی زیاده بی بس دیگه هیچ نبی قرآن توانت حفظ کو سمجھے عمل کو قرآن سرا ودا آخری مرتبه چیه خیرکم من تعلم القرآن وعلمه رنده سکارینگی ترا ای واجب که تیسرا وتا ونزدكتري مردمات تو شروع کا سکارین بلچو نبی که شما 2 آیات زانا مستمع حلقه پاک کنا سکارینا ای صحابین طریقه نبیتا ای علماء طریقه نبیتا يبري بسك رندا بسكاري الرسول صلى الله عليه وسلم فرمایتا که بلغوا عني ولو آية وحدثوا عن بني إسرائيل ولا حرج اگر یک آیتی تو زانه دیگه کیا سکارین بس ايش مطلب نہیں کہ مسجد تنندے دیوان کنے کہ بیائی بسک علم ناچی بزیره علماء بتکن براتو عزیزا آیا اگا 50 ساد 150 عالمہ اجازت ندات گا سکارین گے آیا نہ سکارین تا رندا گا آیا اوتی مشایخاں اجازت دات گا کہ بسکارین مردمہ اڑایا سکارین مردمہ شروع کتا و آئین علمہ ہم برکت بیتا و آیا اگا یک گپ پی گوشتا آئین گپ سرا گپ کسا نپروشتا یہ چیزیں چیئے براتو عزیزہ ما ببچے کہ ہر یک کے ای جاگئے نہیں کہ بے محاضرہ بتا بسکارینی مردمہ اور ہر یک کی گپا ہوں ماگوش مدار براتو عزیزہ کہ ہاو پلانی واز کنگا بار چیوشی یہ شریعہ چی مصیبت گیشتر کاری اللہ رب العزت کہ رمہ دعا لوٹا کہ مارا قرآن وانگے وعمل حفظ کنگے وسمجگے وعمل کنگے وقرآن شين کنگے توفيق بدا هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.